علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. يا الٰهي ميري جسم ۾ جب تڪ يي ميري جان رهي. يا الٰهي ميري جسم ۾ جب تڪ يي ميري جان رهي. تجھ پي صدقه اور تيري محبوب پي قربان رهي. مين رهون يا نه رهون يي دعا هي ميري دل ڪي. مين رهون يا نه رهون يي دعا هي ميري دل ڪي. دين محمد رهي اور عزت قرآن رهي. تمنا هي ڪه اس دنيا ۾، تمنا هي ڪه اس دنيا ۾، ڪوئي ڪام ڪر جائون، اگر ڪجهه هو سگهي تو خدمت اسلام ڪر جائون. يا الٰهي هم ۾ سي ڦر صديق سا ايمان پيدا ڪر. يا الٰهي هم ۾ سي ڦر صديق سا ايمان پيدا ڪر. عمر فاروق سا ڪوئي جري انسان پيدا ڪر. جهان سي گم حيا هو، جهان سي گم حيا هو، وهان عثمان پيدا ڪر. علي المرتضيٰ شير خدا ڪي آن پيدا ڪر. الاهي ڦر وهي، الاهي ڦر وهي شوڪت ملي دين پيمبر ڪو. الاهي ڦر ڪوئي ابن ابي سفيان پيدا ڪر. الله جو ٻانهو جناب ابوبڪر جي شان ۾، جناب ابوبڪر جي محبت ۾ چوي ٿو، ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. هتي سبحان الله چوڻ تي بندش پيل آ ڇا؟ ڏاڏيان چئو سبحان الله. جن جو پيار آ مديني جي سائين سان اهي چون سبحان الله. جيڪي آل محمد جا نوڪر آهن سبحان الله چون. اصحاب محمد جا نوڪر آهن سبحان الله چون. اهل بيت محمد جا نوڪر آهن سبحان الله چون. ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. اوهان ڪاڏي ويو؟ اوهان ٿورو آواز کوليس، ايڪو کوليس. ابوبڪر صديق ڪي، ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. آواز سبحان الله جو ٽيبل تان به ڪونه ٿو اچي. ڏاڙهيان چئو سبحان الله. ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. اور ان ڪي نقش قدم سي اصول بنتي هين اري غافل اري غافل مجھ سي ابو بڪر صديق ڪي شان نه پوڇ جن ڪي گھر سي دولها خود رسول بنتي هين. فتنه انسي و ڪذاب مٽايا ڪس ني فتنه انسي و ڪذاب مٽايا ڪس ني زور ردت ڪا زماني سي هٽايا ڪس ني اور فارس روم ڪو فارس روم ڪو مٽي ۾ ملايا ڪس ني اور ڪفر ڪو موت ڪا پيغام سنايا ڪس ني ثاني اثنين هي ثاني اثنين هي الله ڪا شيدائي هي. ثاني اثنين هي اور الله ڪا شيدائي هي مر ڪي پهلو اي محمد ۾ جگهه پائي هي. يا تو صديق ڪي يا تو صديق ڪي اوصاف ڪا يا تو صديق ڪي اوصاف ڪا اقرار ڪرو ورنه لازم هي ڪي قرآن ڪا انڪار ڪرو پرواني ڪو چراغ پرواني ڪو چراغ اور بلبل ڪو ڦول بس پرواني ڪو چراغ اور بلبل ڪو ڦول بس اور صديق ڪي ليي هي خدا ڪا رسول بس جس ڪو صديق خود خدا ني ڪها توجه جس ڪو صديق خود خدا ني ڪها جس ڪو صديق مصطفيٰ ني ڪها جس ڪو صديق مرتضيٰ ني ڪها جس ڪو صديق سب اولياء ني ڪها مين ڀي ڪهتا هون صديق صديق هي جو نه ماني صديق ڪو وو زنديق هي. قابل صد احترام منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان ۽ اسان سڀئي 23 فبروري سن 2021 عيسوي بمطابق 10 رجب 1442 هجري هن ٺري ميرو واهه جي ويجهو هن ڳوٺ رسول بخش پيرزادو ۾ برادر مڪرم شاهنواز پيرزادو صاحب جي نڪاح جي تقريب ۾ هن منعقد ٿيل عظيم الشان يادگار ڪانفرنس ۾ پنهنجي الله سائين کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا هو. دعا آهي ته شل الله سائين توهان ۽ اسان جي هن حاضري کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرمائي. جمادي الثاني جو جيڪو مهينو گذريو، ان جمادي الثاني جي ٻاوهين تاريخ تي امير المؤمنين امام المتقين قاتل المشرڪين والمرتدين جناب ابو بڪر صديق رضي الله تعالٰي عنه جي وفات ٿي ۽ رجب جي مهيني ۾ امام الانبياء سيد الانبياء خاتم الانبياء جناب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي معراج ٿيو. جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي والد جو نالو هو حضرت عثمان. ۽ ابو قحافه ان جي ڪنيت آ. جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي والده جو نالو هو حضرت سلمه رضي الله تعالٰي عنها ۽ ام الخير ان جي ڪنيت آ. ۽ ڇهين پيڙهي ۾ جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو خاندان مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي خاندان سان ملي ٿو. گل ته کوڙ پر گلاب جي گل جو مقابلو ڪونهي. موتي ته کوڙ، پر زمرد، ياقوت، مرجان ۽ هيري جو مقابلو ڪونهي. شهر ته کوڙ، پر مڪي ۽ مديني جو مقابلو ڪونهي. نبي ته کوڙ، ليڪن جناب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو مقابلو ڪونهي. صحابي ته کوڙ پر جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو مقابلو ڪونهي. ائين سمجهو جي اسلام سڀني مذهبن ۾ وڌيڪ عزت وارو، توجه، قرآن مقدس سڀني ڪتابن ۾. ۾ وڌيڪ عزت وارو رمضان جو مهينو، سڀني مهينن ۾ وڌيڪ عزت وارو ليلة القدر، سڀني راتين ۾ وڌيڪ عزت واري جمعي جو ڏهاڙو، سڀني ڏينهن ۾ وڌيڪ عزت وارو حجر اسود، سڀني پٿرن ۾ وڌيڪ عزت وارو آب زمزم، سڀني پاڻين ۾ وڌيڪ عزت وارو صالح عليه الصلوة والسلام جي ڏاچي، سڀني ڏاچن ۾ وڌيڪ عزت واري. صحابي سڀ عزت وارا ليڪن جناب ابوبڪر سڀني صحابين ۾ وڌيڪ عزت وارو. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو اسلام آڻڻ کان اڳ ۾ نالو هو عبدالڪعبه. عبدالڪعبه جي معنيٰ ڪعبي جو ٻانهو. جڏهن جناب ابوبڪر مسلمان ٿيو ۽ جڏهن مير محمد تي ڪلمو پڙهيائين، مديني جي سائينء سهڻي ابوبڪر جو نالو تبديل ڪرائي عبدالڪعبه مان عبدالله رکيو. عبدالڪعبه جي معنيٰ ڪعبي جو ٻانهو، جيڪو ڪعبي جي پوڄا ڪري. عبدالله جي معنيٰ الله جو ٻانهو، ڇو ته مؤمن، مسلمان، ڪلمي وارو ڪنهن ٻئي جو ٻانهو ناهي ٿيندو، اڪيلي الله جو ٻانهو ٿيندو. ۽ جناب ابوبڪر کي ابوبڪر ڇو چوندا آهن؟ جناب ابوبڪر هڪڙي عورت سان شادي ڪئي ۽ ان عورت جي اڳ ۾ شادي ٿيل هئي ۽ ان عورت کي اڳلي مڙس مان هڪڙو ٻار هو. ان ٻار جو نالو هو بڪر. جڏهن ان عورت جو مڙس فوت ٿي ويو، ان جناب ابوبڪر سان شادي ڪئي. اهو ٻارڙو پنهنجي امڙ سان گڏ جناب ابوبڪر جي گهر آيو. سبحان الله ته چئو نه. دل سان ته چئو نه. پوء ائين ٿيندو آ، ڪنهن جي پٽ جو نالو هجي عبدالرحمان، بابو سڏرائيندو آ ابو عبدالرحمان، ڪنهن جي پٽ جو نالو هجي اسدالله، بابو سڏرائيندو آ ابو اسدالله، ڪنهن جي پٽ جو نالو هجي عبدالعليم، بابو سڏرائيندو آ عبدالعليم، ابو عبدالعليم، ڪنهن جي پٽ جو نالو هجي عبدالحنان، بابو سڏرائيندو آ ابو عبدالحنان، ڪنهن جي پٽ جو نالو هجي آدم، بابو سڏرائيندو آ ابو آدم، ڪنهن جي پٽ جو نالو هجي زڪريا، بابو سڏرائيندو آ ابو زڪريا، ڪنهن جي پٽ جو نالو هجي اسماعيل، بابو سڏرائيندو آ ابو اسماعيل. ائين جناب ابوبڪر جا ساٿي، جناب ابوبڪر جا سنگتي، مٺڙي محمد مير جا غلام ان ٻارڙي جي نسبت جي ڪري جناب ابوبڪر کي چوندا ها، ابوبڪر، ابوبڪر، ان ٻارڙي جو نالو بڪر هو، سنگتي چوندا ها، ابوبڪر معنيٰ بڪر جو پيء، بڪر جو پيء، بڪر جو پيء. ائين جناب ابوبڪر جو نالو ابوبڪر پئجي ويو. ۽ جناب ابوبڪر غريبن، مسڪينن ۽ يتيمن جو يار هو. جناب ابوبڪر غلامن کي آزاد ڪرائيندو هو. جناب ابوبڪر هڪ دفعي ست غلام آزاد ڪرايا ۽ انهن غلامن ۾ حضور جو صحابي حضرت بلال به هو. ڪهڙو بلال جيڪو رنگ جو ڪارو هو، شڪل جو ڪوجهو هو، وار کنڊيدار هوس، ليڪن مديني جي مير جي محبت ۾ مارا کائيندو هو. مديني جي سائينء فرمايو، بلال! جڏهن مان محمد عربي معراج تي ويم، بلال! مان کي قدمن جي جتي جو کڙڪو ٻڌڻ ۾ آيو. بلال مان پڇا ڪيم، هي ڇا جو آواز آ؟ مان کي ٻڌايو ويو، سائين! توهان جو غلام، سائين! توهان جو خادم، سائين! توهان جو صحابي بلال. گهمي ته فرش تي ٿو، پر توهان جي غلامي قبول ڪئي اٿئي، تنهن جي ڪري بلال جي قدمن جي جتي جو آواز تو محمد مير کي عرش تي ٻڌايو ٿو وڃي. جناب ابوبڪر ست غلام آزاد ڪرايا. بابي جناب ابوبڪر کي چيو، ابوبڪر! غلام آزاد ٿو ڪرائين، هيڏو خرچو ٿو ڪرين، ليڪن ابوبڪر اهي ٿو غلام آزاد ڪرائين، جيڪي تنهنجي خدمت ڪن، جيڪي تنهنجي ڪم اچن. جناب ابوبڪر پنهنجي بابي کي ڇا چيو؟ بابا! مان غلام ان جي لاء آزاد ناهيان ڪرائيندو، منهنجي خدمت ڪن، منهنجي ڪم اچن. بابا! مان غلام ان جي لاء آزاد ڪرائيندو آهيان، جي منهنجو الله مان کان راضي ٿي پئي. اهو جناب ابوبڪر جي توڪل هئي. اهو جناب ابوبڪر جو رب جي ذات تي اعتماد ۽ ڀروسو هو. ۽ جناب ابوبڪر مديني جي سائين کي عرض ڪيو سائين مونکي دنيا ۾ ٽي شيون وڌيڪ محبوب هن، ٽي شيون وڌيڪ پياريون هن، ٽي شيون وڌيڪ وڻنديون هن. منهنجي سائين فرمايو ابوبڪر ٻڌاء ڪهڙيون توکي ٽي شيون پياريون هن؟ جناب ابوبڪر عرض ٿو ڪري قبلا النظر الي وجه رسول الله صلي الله عليه وسلم. سبحان الله ۾ سستي آ. ٿڪي پيا آهيو ته مان بحث ختم ڪيان. ٻه ٽي منٽ محبت سان ويهندؤ. پوء دل سان چئو سبحان الله. جناب ابوبڪر عرض ٿو ڪري قبلا النظر الي وجه رسول الله صلي الله عليه وسلم. جناب ابوبڪر عرض ٿو ڪري قبلا مون کي پهرين شيء اها پياري آ قبلا جو مان ابوبڪر جو هجان چهرو توهان جو هجي قبلا توهان جي زيارت ڪندو آ ڏاڍو سڪون ملندو آ ڏاڍو قرار ملندو آ ڏاڍو مزو ملندو آ الله اڪبر ڪبيرا جناب عمر ٿو فرمائي مديني جي مير اسان کي سومهاڻي جي نماز پڙهائي. جناب عمر ٿو فرمائي، مديني جو مير سومهاڻي نماز کان بعد ۾ پنهنجي گهر جي طرف روانو ٿيو آ. جناب عمر ٿو فرمائي، ٿورو وقت گذريو آ، جناب ابوبڪر ڀڄندو آيو آ، مديني جي سائين جي دروازي تي، مديني جي مير جو دروازو کڙڪايائين، مديني جو سائين ٻاهر نڪتو آ، جناب ابوبڪر سائين کي سلام عرض ڪيو آ، سائين سلام جو جواب ڏنو آ، جناب عمر ٿو فرمائي، نه ڪو منهنجو سائين پيو ڳالهائي، نه ڪو جناب ابوبڪر پيو ڳالهائي، جناب عمر ٿو فرمائي، جناب ابوبڪر مديني جي سائين جي چهري جي طرف تڪي پيو، مديني جو مير جناب ابوبڪر جي چهري جي طرف تڪي پيو، جناب ابوبڪر حضور جي چهري جي زيارت ٿو ڪري، جناب عمر ٿو فرمائي، ٿورو وقت گذريو آ، جناب ابوبڪر پنهنجي گهر جي طرف روانو ٿيو آ، مديني جو مير پنهنجي گهر جي طرف روانو ٿيو آ، جناب عمر ٿو فرمائي، صبح ٿي ويو، فجر جي اذان ٿي آ، فجر جي نماز ٿي آ، جناب عمر ٿو فرمائي، مان فجر جي نماز کان بعد ۾ مديني جي سائين کي عرض ڪيو، قبلا مون کي رات وارو منظر سمجهايو، جناب عمر ٿو فرمائي، مديني جي سائين فرمايو، عمر ڪهڙو منظر آ؟ جناب عمر عرض ٿو ڪري، قبلا حضرت ابوبڪر توهان جي دروازي تي آيو آ، توهان جو دروازو کڙڪايو اٿئين، قبلا تان ٻاهر نڪتا هو، جناب ابوبڪر توهان کي سلام عرض ڪيو آ، قبلا توهان سلام جو جواب ڏنو آ، قبلا جناب ابوبڪر توهان جي چهري جي زيارت ٿو ڪري، قبلا توهان جناب ابوبڪر ڏي تڪيو پيا، قبلا نه ڪو توهان پيا ڳالهايو، نه ڪو جناب ابوبڪر پيو ڳالهائي، قبلا ڇا مسئلو هو، ڇا ڳالهه ٿي؟ منهنجي سائين فرمايو، عمر توهان کي بک لڳندي آ، پڇا ڪندا هو، گهر ۾ ماني آهي ته ڏيو، جڏهن جواب ملندو آ، عمر پوء توهان پاڙي وارن جا ڪڙا کڙڪائيندا هو، عمر جڏهن منهنجي ابوبڪر کي بک لڳندي آ، پڇا ڪندو آهي، گهر ۾ آهي ته ڪجهه ڏيو، جڏهن جواب ملندو آ، ڪجهه ڪونهي ڪو، عمر پوء حضرت ابوبڪر مان محمد عربي جي دروازي تي ايندو آ، جناب عمر عرض ڪيو، قبلا توهان کان ابوبڪر ماني ته ڪانه گهري آ، پاڻي ته ڪونه گهريو آ، منهنجي سائين فرمايو، عمر اهو سوال ڪيو ٿي، ان جو. جواب به ٻڌن. عمر جڏهن ٻڌو ابوبڪر مان محمد مير جي چهري جي زيارت ڪندو آ، ان محمد مير جو چهرو جيڪو منهنجو سائين مڪي ۾ آ، خدا جي رحمت مڪي ۾ آ، منهنجو سائين مديني ۾ آ، خدا جي رحمت مديني ۾ آ، منهنجو سائين بدر ۾ آ، خدا جي رحمت بدر ۾ آ، منهنجو سائين احد ۾ آ، خدا جي رحمت احد ۾ آ، منهنجو سائين خندق ۾ آ، خدا جي رحمت خندق ۾ آ، منهنجو سائين غزوه خيبر ۾ آ، خدا جي رحمت غزوه خيبر ۾ آ. اهو مديني جو مير اڄ پنهنجن پيارن سان، اڄ پنهنجن يارن سان روضي ۾ آرامي آ. 24 ڪلاڪ منهنجي سائينء جي پاڪ روضي جي مٿان رب جي رحمت جو مينهن وسي ٿو. منهنجي سائينء کان جڏهن عمر سوال ڪيو ها ته جناب ابوبڪر توهان کان ماني ته ڪا نه گهري آ، پاڻي ته ڪو نه گهريو آ. منهنجي سائينء فرمايو عمر! ان جو جواب ئي ٻڌ نه. عمر جڏهن منهنجو ابوبڪر مان محمد مير جي چهري جي زيارت ڪندو آ، منهنجي ابوبڪر جي بک به لهي ويندي آ ته منهنجي ابوبڪر جي اڃ به ختم ٿي ويندي آ. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، مصطفيٰ کا هم سفر، ابوبڪر ابوبڪر، مصطفيٰ کا هم سفر، مصطفيٰ کا هم سفر، گلي گلي نگر نگر، عمر عمر عمر. ان جناب ابوبڪر جا ٻه لقب آهن. هڪڙو جناب ابوبڪر جو لقب صديق اڪبر ۽ ٻيو لقب عتيق. صديق معنيٰ جنهن جي زبان تي ڪوڙ نه اچي، جيڪو سچي سچ ڳالهائي، ان کي چئبو آهي صديق. ۽ هڪ دفعي منهنجو سائين رستي تان اچي پيو، سامهون جناب ابوبڪر آيو، منهنجي سائين جي نظر جناب ابوبڪر جي مٿان پئجي وئي، منهنجي سائين فرمايو، ابوبڪر انت عتيق الله من النار، انت عتيق الله من النار، انت عتيق الله من النار، ابوبڪر مبارڪ هجي توکي تون جهنم کان آزاد آن. اي جناب ابوبڪر هو، جنهن کي مديني جو مير فرمائيندو هو. ابوبڪر سڄي زندگي مون سان وفاداري ڪئي. ابوبڪر سڄي زندگي مان محمد مير سان نڀائي، ساٿ ڏنئي. ابوبڪر تنهنجا ٿورا، ابوبڪر تنهنجا احسان، ابوبڪر تنهنجون مهربانيون ايتريون هيون جو ابوبڪر تنهنجي مهربانين جو بدلو، تنهنجي احسانن جو بدلو، ابوبڪر دنيا ۾ مان محمد عربي توکي ناهيان ڏئي سگهيو، ابوبڪر جڏهن قيامت جو ڏينهن ٿيندو مان پنهنجي الله کي عرض ڪندس، منهنجا ڪريم رب، منهنجا مهربان مولا، منهنجي ابوبڪر جي پارت هجي. هي جناب ابوبڪر هو، جنهن جي لاء مديني جو مير فرمائيندو هو، ما سب الله في صدري فقد سببته في صدر ابي بڪر. ڪائنات جو سردار نبي، نبي شنج بغداد نبي، امام الانبياء، سيد الانبياء، خاتم الانبياء، جناب محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم فرمائيندو هو، ما سبّ الله في صدري فقد سبّبته في صدر ابي بڪر. چئي ڏي نه سبحان الله. جي استاد چوي، مان کي جيڪو علم آ، مان شاگرد کي ڏنو. مرشد چوي، منهنجو جيڪو فيض آهي، مان پنهنجي مريد کي ڏنو. ابو چوي، جيڪو منهنجو ورثو آهي، مان پنهنجي ٻچي کي ڏنو. امام الانبياء ٿو فرمائي، او دنيا جا انسانو! جيڪو الله مان محمد مير جي سيني ۾ وڌو، مان اهو سمورو جو سمورو حضرت ابوبڪر جي سيني ۾ وڌو. ۽ مديني جو مير فرمائيندو هو، من اراد ان ينظر الي ميت يمشي علي وجه الارض فلينظر الي ابن ابي قحافه. سائين جن فرمائيندا ها، جنهن شخص جو اهو ارادو هجي، اها نيت هجي، اهو خيال هجي، مان اهڙي جوان جي زيارت ڪيان. جي مرڻ کان پهرين پنهنجو پاڻ کي ماري هجي، عاجزي هجيس، انڪساري هجيس، تواضع هجيس. ۽ مديني جي سائين فرمايو، من تواضع لله رفعه الله، سائين جن فرمايو، جنهن عاجزي ڪئي، انڪساري ڪئي، تواضع اختيار ڪيو، الله کي راضي ڪرڻ جي ارادي سان، مديني جي سائين فرمايو، الله سائين کي ايترو بلند ڪري ڇڏيندو. پنهنجو پاڻ کي ٻين کان گهٽ سمجهو، الله توهان کي بلند ڪري ڇڏيندو. عاجزي ۽ انڪساري ۽ گناهن کان پاسو ڪيو، گلا کان پاسو ڪيو، ڪوڙ کان پاسو ڪيو، ساڙ کان پاسو ڪيو. گلا آهي ڇا؟ ماڻهو چوندا آهن سائين نه اسان فلاڻي جي ڳالهه ڪئي سي، اها ڳالهه ناهي، گلا آهي. گلا چئبو ئي ان کي آهي، ڪنهن ۾ ڪو عيب هجي، ان جي ان عيب کي توهان پر پٺ بيان ڪيو، اها گلا آهي. ۽ سائين جن فرمايو، الغيبة اشد من الزنا، سائين جن فرمايو، زنا به گناهه آ، گلا به گناهه آ، جيڪو زنا ٿو ڪري، اهو الله کي ناراض ٿو ڪري، جيڪو ڪنهن ٻئي مسلمان ڀاء جي گلا ٿو ڪري، اهو الله کي به ناراض ٿو ڪري، ان بندي کي به ناراض ٿو ڪري، جنهن جي گلا ٿو ڪري. ۽ ماشاء الله اسان جي ڪا محفل گلا کان خالي ناهي. ڪا ڪچهري گلا کان خالي ناهي. هر دڪان تي گلا، هر هوٽل تي گلا، هر بازار ۾ گلا، هر شهر ۾ گلا، هر ڳوٺ ۾ گلا. پنهنجو پاڻ کي گلا کان بچايو. گلا جي ڪري تمام گهڻو نقصان ٿو ٿئي. ۽ ساڙ ڇاهي؟ ڪنهن کي الله سائين نوازي ان تي توهان اعتراض ڪيو اهو ساڙ آهي. ساڙ اهو آهي هي ڀلا ڪپڙا ڇو ٿو پائي، هي ڀلي گاڏي تي ڇو ٿو گهمي، هن جي ماڻهو عزت ڇو ٿا ڪن، مان کي عزت ملي نه ملي هن جو پٽڪو لهي، هن جي عزت خراب ٿئي، اهو ساڙ آ، اهو بغض آ، اهو ڪينو آ. جيڪڏهن ڪو شخص ساڙ ۾ ورتل آهي، بغض ۾ ورتل آهي، ڪيني ۾ ورتل آهي، هاڻي اهو رمضان جي مهيني ۾ ليلة القدر ۾ ڪعبة الله جي اندر روئي روئي دعا گهرندو، ان جي دعا قبول ئي ڪانه ٿيندي. اڳ ۾ توبه تائب ٿئي. اڳ ۾ رب سان اهو ارادو ڪري، وچن ڪري، عهد ڪري، منهنجا الله مان ڪنهن تي ساڙ نه ڪندس. منهنجا محترم دوستو پنهنجو پنهنجو پاڻ کي غلطين ۽ گناهن کان بچايو ۽ سائين جن فرمايو ڪل بني آدم خطاء و خير الخطائين التوابون سائين جن فرمايو هر هڪ شخص گنهگار آهي گناهن کان پاڪ الله جا نبي هن نبي معصوم آهن صحابه محفوظ آهن مديني جي سائين فرمايو ڪل بني آدم خطاء و خير الخطائين التوابون سائين فرمايو هر شخص گنهگار آهي ليڪن ڀلو گنهگار اهو آهي جيڪو گناهه ڪري توبه ڪري ۽ توبه لفظ جي معنيٰ آهي وري موٽي اچڻ. جڏهن ڪنهن شخص کان گناهه ٿي ويو، موٽي آيو الله جي دروازي تي، توبه تائب ٿيو، سچي توبه ڪئي، ارادو ڪيئي، عهد ڪيئي، اقرار ڪيئي، منهنجا رب وري گناهه جو ڪم نه ڪندس، هاڻ هن کان وري گناهه ٿي ويو، سئو دفعا گناهه ڪيئي، الله جي دروازي تي موٽي آيو، توبه ڪيئي، وري الله بخشي ڇڏي. ۽ سائين فرمايو، التائب من الذنب ڪمن لا ذنب له سائين فرمايو، جنهن سچي دل سان توبه ڪئي، الله ائين ٿو بخشيس، ائين ٿو بخشيس، ڄڻ ان گناهه جو ڪم ڪيو ئي ڪونه هو. ۽ سائين فرمايو، التائب حبيب الله سائين فرمايو، جنهن توبه ڪئي نه سچي، اهو الله جو دوست ٿو بڻجي. ۽ سائين فرمايو، طوبيٰ لمن وجد في صحيفته استغفارا ڪثيرا، سائين فرمايو، ان شخص کي مبارڪ ڏيو جيڪو قيامت واري ڏهاڙي پنهنجي اعمال نامي ۾ توبه کڻي ڪري ڏسي. ۽ رب ٿو فرمائي، توبوا الي الله توبة نصوحا، رب ٿو فرمائي منهنجا ٻانها ائين توبه ڪر جيئن توبه ڪرڻ جو حق هوندو آهي. حضرت موسيٰ ڪليم الله جي زماني ۾ مينهن نه پيو پئي، برسات نه پئي پئي، کوڙ سال گذري ويا، ڏڪر پئجي ويو، ڍور مرن پيا، ماڻهو لڙين پيا، حضرت موسيٰ جا امتي حضرت موسيٰ جي خدمت ۾ آيا، سائين الله سائين کي عرض. احساس ڪيو. الله سائين رحمت جو مينهن نازل ڪري، رحمت جي برسات نازل ڪري. حضرت موسيٰ ڪليم الله 70,000 ماڻهن کي وٺي ڪري چٽيل ميدان تي نڪتو، روئي ڪري عرض ڪئي، منهنجا رب مهرباني ڪر، منهنجا رب ڪرم نوازي ڪر، منهنجا رب احسان ڪر، منهنجا رب رحمت جو مينهن نازل ڪر، منهنجا رب رحمت جي برسات نازل ڪر. قدرت جي طرفان آواز اهو آيو، موسيٰ ڪليم الله جيڪي 70,000 ماڻهو تو سان گڏ آيا آهن، انهن ۾ هڪڙو اهڙو شخص به آ جيڪو مان الله جو باغي آ. دنيا جهان جو ڪو اهڙو گناهه ڪونهي جيڪو ان نه ڪيو هجي، ان جي ڪري مان الله ناراض ٿي پيو آ، تون اعلان ڪر ته هو الڳ ٿئي. حضرت موسيٰ ڪليم الله الله سائين کي عرض ڪيو، منهنجا رب! ماڻهو تمام گهڻا آهن، پبلڪ تمام وڏي آهي، ايترن تائين منهنجو آواز ڪيئن پهچندو؟ الله سائين فرمايو، موسيٰ ڪليم الله گهٻراء نه، اعلان تون ڪر، آواز مان پاڻهي پهچائيندس. حضرت موسيٰ ڪليم الله اعلان ڪيو، جيڪي 70,000 ماڻهو مون سان گڏ آيا آهن، انهن ۾ هڪڙو اهڙو شخص به آهي جيڪو الله جو باغي آهي. دنيا جهان جو ڪو اهڙو گناهه ڪونهي جيڪو ان نه ڪيو هجي، ان جي ڪري الله ناراض ٿي پيو آ، ان جي ڪري الله سائين مينهن بند ڪيو آ، جيسيتائين اهو نه نڪرندو برسات نه وسندي. جڏهن حضرت موسيٰ ڪليم الله اعلان ڪيو، ان همراهه جي ڪنن تي آواز پهتو، دل ۾ ڪکي ويس، آهيان ته مان. وري به ڏسي پيو. هيڏي هوڏي واجهايائين، ڏٺي ته ڪوئي نه نڪتو. جڏهن ڪوئي نه نڪتو ته پڪ پئجي ويس ته اهو گنهگار آهيان. بس دل جو دل ۾ الله سائين کي عرض ٿو ڪري، منهنجا رب! 40 سالن تائين مان کي ڍڪيو ٿي، منهنجا رب! 40 سالن تائين مان کي ننگو نه ڪيو ٿي، منهنجا رب! هاڻي به ننگو نه ڪر، منهنجا رب! هاڻي به خوار نه ڪر، منهنجا رب! هتان مان نڪتس، خوار ٿي ويندس، ذليل ٿي ويندس، منهنجا الله مان کي آخري موقعو کپي، منهنجا رب مان کي آخري چانس کپي، منهنجا رب جيڪي گناهه ٿيا معافي طلب ٿو ڪيان، منهنجا رب آئنده عهد ٿو ڪيان، آئنده اقرار ٿو ڪيان، آئنده وچن ٿو ڪيان، منهنجا رب وري گناهه جو ڪم نه ڪندس. هوڏانهن حضرت موسيٰ ڪليم الله جو اعلان جي مٿان اعلان آهي، اهو نڀاڳو، اهو چنڊو نڪري ڇو ٿو؟ ان چنڊي جي چٽائي جي ڪري ماڻهو ٿا لڏن ڍور ٿا مرن، اهو نڪري ڇو ٿو؟ ٿورو وقت گذريو، برسات شروع ٿي وئي، مينهن وسي پيو. حضرت موسيٰ الله سائين کي عرض ڪيو، منهنجا رب! لٽو ته ڪوئي ڪونه ۽ تنهنجي ذات جو اهو حڪم هو، جيسيتائين اهو نه نڪرندو، برسات نه ايندي، مينهن نه وسندو. منهنجا رب! لٽو ته ڪوئي ڪونه، برسات وسي وئي، مينهن اچي ويو. الله سائين فرمايو، منهنجا موسيٰ ڪليم الله! جنهن شخص جي ڪري برسات روڪي هئم نه، نه پيو وسايان، ان شخص جي ڪري مينهن وسايو ٿم. حضرت موسيٰ الله سائين کي عرض ڪيو، منهنجا رب مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي، جنهن جي ڪري برسات نه پئي پئي، مينهن نه پيو وسي، ان جي ڪري برسات پئي آهي، مينهن پيو وسي. الله سائين فرمايو، ها موسيٰ ڪليم الله! ان دل جو دل ۾ توبه اهڙي ڪئي، اهڙا مان الله کي ايلاز ڪيئي، منٿون ڪيئي، جو مان الله کي به رحم اچي ويو، ان جي ڪري مان الله برسات نازل ڪئي ٿم، مينهن وسايو ٿم. حضرت موسيٰ الله سائين کي عرض ڪيو، منهنجا رب! ڀلا مان کي ٻڌاء، اهو آهي ڪهڙو؟ مان ڏسان نه. جنهن 40 سال توسان بغاوت ڪئي آ، منهنجا رب! مون کي ڏيکار، مون کي ٻڌاء، اهو آهي ڪهڙو؟ الله سائين فرمايو، موسيٰ ڪليم الله نالو نه ٻڌائيندو. موسيٰ ڪليم الله 40 سال ڍڪيو ڍڪيو ٿمانس، هاڻي توکي نالو ٻڌايان، هاڻي ڪيئن اگهاڙو ڪيومان، هاڻي ڪيئن اگهاڙو ڪيانس، هاڻي ته بخشيو ٿمانس. سڀ حضرت موسيٰ ڪليم الله، حضرت موسيٰ ڪليم الله قارون کي دين جي دعوت ڏني. قارون کي حضرت موسيٰ ڪليم الله چيو، قارون ڪلمو پڙهه، لا اله الا الله، موسيٰ ڪليم الله. ساڳو موسيٰ ڪليم الله جنهن فرعون کي به دعوت ڏني. ڪهڙو فرعون؟ وڏو ظالم هو، وڏو سرڪش هو، جنهن دعويٰ ڪئي هئي، انا ربڪم الاعليٰ. فرعون دعويٰ ڪئي، مان توهان جو وڏو رب آهيان. جڏهن حضرت موسيٰ ڪليم الله قارون کي دين جي دعوت ڏني نه، قارون چڙي ٿيو. چوڻ لڳو، مان سردار، مان رئيس، مان خان، مان ڀوتار. هي مان ڏي پيغام کڻي آيو آهي. ان ظالم قارون ڇا ڪيو؟ ڪجهه ڏينهن گذريا، حضرت موسيٰ ڪليم الله ڏي پيغام موڪليائين، نياپو موڪليائين، موسيٰ ڪليم الله! مان ماڻهن کي گڏ ڪيان ٿو، تون اچي ڪري ماڻهن کي واعظ ڪر، نصيحت ڪر، تبليغ ڪر. حضرت موسيٰ ڪليم الله ڏاڍو خوش ٿيو، هي ڏاڍو موقعو آ، مان ماڻهن کي توحيد سمجهائيندم، الله جو نالو سمجهائيندم. حضرت موسيٰ کي ڪهڙي خبر ان ظالم جي نيت خراب آ. قارون ڇا ڪيو؟ هن حضرت موسيٰ ڏي جياپو ڪيائين ۽ پويان ڇا ڪيائين؟ هڪ فاحشه عورت کي گهرايائين، بدڪار عورت کي، بازاري عورت کي. ان کي گهرائي ڪري پئسا به ڏنائين ۽ ان کي ڌمڪيون به ڏنائين ۽ ان فاحشه عورت کي چيائين، جڏهن حضرت موسيٰ وعظ شروع ڪري، بيان شروع ڪري ته تون ان کي اٿي بيهي ڪري زناڪار جي تهمت هڻجانء. جڏهن الله جو نبي حضرت موسيٰ وعظ شروع ڪيو، بيان شروع ٿيو، ان فاحشه عورت وچ بيان ۾ حضرت موسيٰ تي تهمت هنئي. حضرت موسيٰ چڙي پيو، ان عورت کي چوڻ لڳو، تون ڇا ٿي چوين؟ ڇا ٿي چوين؟ ان عورت چيو، موسيٰ! مان پنهنجو ڪارو منهن ڪيو، مان کي قارون ڌمڪايو به هو ۽ ڏوڪو به ڏنائين ۽ مان کي چيائين، حضرت موسيٰ جي مٿان زناڪاري جي تهمت هڻجان. موسيٰ، مان کان غلطي ٿي وئي آ. موسيٰ، مان کان ڏوهه ٿي ويو آ. موسيٰ، مان کان قصور ٿي ويو آ. موسيٰ، مان کان خطا ٿي وئي آ. موسيٰ، مان اقرار ٿي ڪيان، تون پاڪ آن. موسيٰ، تون پاڪ آن. موسيٰ، تون پاڪ آن. حضرت موسيٰ جڏهن قارون ڏي تڪيو، قارون ٽهڪ پيو ڏي، موسيٰ گهٽ نه ڪئي اٿم. حضرت موسيٰ ڪليم الله الله سائين کي عرض ڪيو، منهنجا رب! قارون مان سان ايتري زيادتي ڪئي، ظلم ڪيو، منهنجا رب تون مانجي مدد ڪر. حضرت موسيٰ ڪنهن کي سڏيو؟ الله کي. حضرت موسيٰ ڪنهن کي سڏيو؟ ڏاڍيان ڳالهاء. ڪنهن کي سڏيو؟ ۽ رب قرآن ۾ ڇا چيو؟ ادعوني استجب لڪم. سبحان الله ۾ سستي آ. رب ٿو فرمائي ادعوني. استجب لڪم. رب ٿو فرمائي، منهنجا بندا مان کي سڏ ڪر ته مان توکي جيء سان جواب ڏيندم. وري رب ٿو فرمائي، ولا تدع من دون الله ما لا ينفعک ولا يضرک فإن فعلت فإنک اذا من الظالمين. رب ٿو فرمائي منهنجا ٻانها مان کي ڇڏي ڪري ٻين کي نه سڏجان. الله ڇا ٿيندو؟ رب ٿو فرمائي ٻين جي هٿ ۾ نفعو به ناهي نقصان به ناهي. رب ٿو فرمائي منهنجا ٻانها ٻين کي سڏيندي ته پوء تون ظالمن مان بڻجي ويندين. وري رب جو قرآن آوازو ڏنو يخلق ما يشاء ويهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذڪور. او يزوجهم ذڪرانا واناثا ويجعل من يشاء عقيما وري رب ڪائنات فرمايو قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد چئو سبحان الله. جناب آدم عرفات جي ميدان ۾ هڪڙي الله کي سڏيو، چئو نه سبحان الله. جناب نوح ٻيڙي جي وچ ۾ هڪڙي الله کي سڏيو. جناب ايوب بيماري جي حالت ۾ هڪڙي الله کي سڏيو. جناب موسيٰ نيل جي ڇولين ۾ هڪڙي الله کي سڏيو. جناب عيسيٰ ڦاهي جي ڦندي تي هڪڙي الله کي سڏيو. جناب ابراهيم باهه جي آڙاهه ۾ هڪڙي الله کي سڏيو. جناب اسماعيل چڙي جي هيٺان هڪڙي الله کي سڏيو ۽ مديني جي مير به هڪڙي الله کي سڏيو ۽ منهنجي سائينء وصيت ڪئي آ، او ڪلمي پڙهڻ وارا! ظالم توکي ٽڪڙا ٽڪڙا ڪري ڇڏين، ظالم توکي باهه جي آڙاهه ۾ جلائي ڇڏين، ظالم توکي ڦاهي جي ڦندي تي لٽڪائي ڇڏين. مديني جي مير فرمايو، او ڪلمي پڙهڻ وارا! رب کي ڇڏي ڪري ڪنهن غير کي نه سڏجان. سڏبو ڪنهن کي؟ قلندر کي يا الله کي؟ ڀٽائيء کي يا الله کي؟ سچل سرمست کي يا الله کي؟ جيڪي ماڻهو ٻين کي سڏين ٿا، غير الله کي. مان توهان کان پڇان ٿو، حضرت قلندر رحمة الله عليه جڏهن هن جهان ۾ هوندو هو ته آرام وارام به ڪندو هو يا نه ڪندو هو؟ اوهان ڳالهايو، آرام وارام ڪندو هو نه؟ ڇا مرڻ کان پوء رڳو جاڳي ٿو؟ حضرت قلندر رحمة الله عليه جڏهن هن جهان ۾ هوندو هو، ان جا مريد چوندا ها، سائين هڪڙي جي ڳالهه ٻڌي، پوء ٻئي جي ڳالهه ٻڌندو، پوء ٽئين جي ڳالهه ٻڌندو، ڇا مرڻ کان پوء سڀني جون ڳالهيون گڏجي ٿو ٻڌي؟ حضرت قلندر سائين رحمة الله عليه هن جهان ۾ هوندو هو، ٻولي ڳالهائيندو هو صرف فارسي، ڇا مرڻ کان پوء سڀ ٻوليون سکي ويو ڇا؟ نه، عبادت جي لاء هڪڙو الله، هر جڳهه تي موجود هڪڙو الله، واجب الوجود هڪڙو الله، نفع نقصان جو مالڪ هڪڙو الله، موت ۽ حياتي جو مالڪ هڪڙو الله، عزت ۽ ذلت جو مالڪ هڪڙو الله، پٽ ڏيڻ وارو هڪڙو الله، ڌيئر ڏيڻ وارو صرف ۽ صرف هڪڙو الله. مڪي نه مرحلي تي ام المؤمنين عفيفه ڪائنات مريم اسلام اسلام جي خاتون اول طيبه طاهره عالمه زاهده امڙ عائشه صديقه جو اهو واقعو ياد ٿو اچي جڏهن منهنجو سائين امڙ عائشه جي حجري ۾ آيو ام المؤمنين عفيفه ڪائنات. امڙ عائشه روئي پئي، منهنجي سائينء فرمايو، عائشه! ڇو ٿي روئين؟ عائشه! ڇو ٿي روئين؟ عائشه! توکي ڇا ٿيو آ؟ امڙ عائشه عرض ٿي ڪري، قبلا! مان توهان جي پياري گهر واري، قبلا! توهان جي محبت سڀني کي سڀني کان وڌيڪ مون سان آهي، سائين! ساڍا نو سال توهان سان بستري تي گڏ گذاريو آ، سائين! اڄ منهنجي اکين وچان ڳوڙها نڪري آيا، اڄ مان عائشه کي ڪو جسماني ٻچو هجي ها، اڄ رنگ ئي ٻيا هجن ها، توکي خبر آهي ته ڪائنات جي سردار نبي امڙ عائشه کي ڇا فرمايو؟ عائشه! سچ ٿي چوي، توکي پٽ به ڪونهي ڪو، توکي نياڻي به ڪانهي ڪا، ليڪن عائشه پٽ ڏيڻ واري ذات به منهنجي الله جي آ ته ڌيئر ڏيڻ واري ذات به منهنجي الله جي آ. حضرت موسيٰ ڪليم الله، الله سائين کي عرض ڪيو منهنجا رب هي قارون وڏو ظالم مون سان وڏو ظلم ڪيائين. مان جي مٿان ناحق الزام هڻايو اٿئي، منهنجا رب مهرباني ڪر تون مان جي مدد ڪر. الله سائين فرمايو موسيٰ ڪليم الله زمين کي تنهنجي تابع ٿو ڪيان. زمين تنهنجي تابعداري ڪندي، جيڪو تون حڪم چوندين زمين تنهنجو حڪم مڃيندي. حضرت موسيٰ ڪليم الله زمين کي حڪم ڪيو يا ارض خذي يا ارض خذي يا ارض خذي اي زمين! قارون کي ڳهي ڇڏ. جڏهن الله جي حڪم سان زمين قارون کي ڳهڻ شروع ڪيو. قارون هٿ جوڙيا، چيو ته موسيٰ! مان کي معافي کپي. موسيٰ! مان کي معافي کپي. موسيٰ! مان پنهنجي جرم جو اقرار ٿو ڪيان. موسيٰ! مان کي معافي کپي. حضرت موسيٰ فرمايو، نه، ظالم تون معافي جي لائق ناهين. حضرت موسيٰ زمين کي حڪم ڪيو، يا ارض خذي، زمين! قارون کي ڳهي ڇڏ. جڏهن قارون زمين ۾ ڳهجي ويو، الله سين حضرت موسيٰ کان پڇا ڪئي، او موسيٰ ڪليم الله! توکي قارون هتان ايلاز ڪيا، منٿون ڪيئين، ڇا توکي رحم نه آيو؟ ليڪن موسيٰ ڪليم الله، مان الله کي پنهنجي عزت جو قسم، مان الله کي پنهنجي عظمت جو قسم، مان الله کي پنهنجي قدرت جو قسم، مان الله کي پنهنجي ڪبريائي جو قسم، او موسيٰ ڪليم الله! ان وقت توکي پيو سڏ ڪري، توکي پيو. ايلاز ڪري، توکي پيو منٿون ڪري، پر موسيٰ ڪليم الله ان ئي وقت ۾ جيڪڏهن مان الله کي سڏ ڪري ها نه، مان الله بخشي ڇڏيان ها. اها رب جي رحمت آهي، رب ٿو فرمائي، لا تقنطوا من رحمت الله، لا تقنطوا من رحمت الله، لا تقنطوا من رحمت الله، رب ٿو فرمائي منهنجا ٻانها منهنجي رحمت مان نااميد نه ٿيجان، مان جيڪو چيم الله سي منظور ۽ مقبول فرمائي، وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.